ڪولهي بڇل مارشلا تازي لڳل هجي. دادي مارشلا ڪولهي بڇل آيو پئي مائي سان گڏيو ته مائي جا پير اگهاڙا هجن، گرمين جي موسم، ڪولهي کي جتي پئي هجي. اچي اتان مٽيان پوسٽ چونڪي کان ته فوج ڏسي پوليس فوجي گل ڪيس ڪن کي سرڪر ادھر آ ڀائي ويو ته ھن ڇا ڪيو جو فوجي چيو ته يي آپ ڪا جوڙا اتارو ڪولھي کي جتي لارائي مائي کي پارائين مائي کي پارائي مائي کي چيو انھيء ڪلھي تي چڙھي وي مائي وري ان ڪولھي ڪلھي تي چڙھي آ ھڪڙو فوجي پويان ادھر سي چلو چي ھاڻي گرمي پڪو روڊ گرم پڪو روڊ پير اگهاڙا جتي وارا سڙيا پير هي وري ڊوڙي هن پاسي تي ته وري فوجي هڻس ڌڪ ادھر چلو سيڌا سيڌا چلو مارشل لا ته آدي قانون ئي پنهنجا ادھر سي سيڌا کيلو تو ڪلو ميٽر پنڌ هن کي مائي ڪلهي تي ويٺي هجي ديکو آپ ڪو تڪليف آتي هي چي ها صاحب هم مري گيو ڀائي هم مري گيو ڀائي همارا يي پير سڙي گيا ٿورا اترو مائي کي ڪلهي تان لاهي جوتو ڏنئي مائي کي، هن پير نگاڙو، گهمي ڦري شهر مان ڄاڻي وڃي وري ڳوٺ آيو. تيڏي مهل ڪولهي کي چيو ڪي ڀئيا بجار ڄائو ته ڪي بڻا ٻاهري مت لي جائو. ڪي ڪيم؟ ڪي بڻا ڪا فوج ٻيٺي ته مارشل ار سي ايوا ڪم ڪري ڪي بڻا ڪا ٻاهري لئي دا ته ڪا زوڙا لي دائي. جوتو نه پيريا ويندائي ته پنهنجي ڪنڌي ۾ ٻيسي اهو ڪام ڪرجي ته ۾ زياد قرضو گهڻا پڙي پوء جيڪو سنڀري وڃي نه ته مائيء جوتو پارائي پوء ويندو هو.